من أخبث الناس كيلا. فأنزل الله عز وجل: ويل للمطففين، فأحسنوا الكيل بعد ذلك. حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرمائنیت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ تشریف آؤ تو آ دے مردمانی تہا یک کمی ات۔ آ ایش ات کہ ناپ تول ءِ تہا آوان کمی ات، مطلب کاروبار ءِ تہا، خرید و فروخت ءِ تہا ہمے کمی آوان تہا ات کہ شہ دومی ءَ زیادہ گپتنت اور آوانی حق ءِ دئیگ ءِ ٹیم ءَ آوان کم داتنت۔ یعنی ناپ تول ءِ تہا شہ مچاں بدتر ات۔ اللہ رب العزت سورۃ التطفیف نازل فرمائیں، سورہ مطففین ءَ شود و پد، گڑا ایشان وتی ناپ تول ءِ تہا ہمے کمی ءَ را دور کو کہ دومی ءِ حق گناہوانا نہ بنت، آئی حق ءَ را ایشان ادا کو۔ سورۃ التطفیف نازل بو۔ اللہ رب العزت فرمائے: ویل للمطففین، تباہی انت کجامانی واسطہ؟ ہماوانی واسطہ کہ وقتے ناپ تول کننت، کاروبار ءِ تہا فراڈ کننت، دھوکہ کننت، دغا کننت۔ الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون۔ وقتے ناپ تول کننت، پورا گرنت۔ گراک ءِ باری کہ کئیت گڑا آ کم دئینت۔ اللہ ءِ کلام فرمانی: ألا يظن أولئك أنهم مبعوثون، آیا ایشان ہمے گمان کرتا کہ قیامت ءِ روچ ایشان پاد آیگی نہ انت، اللہ ءِ دربار ءَ آیگی نہ انت، اللہ ءِ بارگاہ ءَ ایشان پیش بیگی نہ انت؟ آیا ایشان ہمے گمان ءَ کرتا کہ ادا کاروبار ءِ تہا فراڈ کننت، دروگ برگا انت اور دھوکہ کنگا انت؟ يوم يقوم الناس لرب العالمين، آ ہما روچی کہ تمامیں مردم اللہ ءِ بارگاہ ءَ کاینت و اوشتنت۔ یعنی یہ سورۃ التطفیف کہ نازل بو، شود و پد گڑا آوان وتی کاروبار ءِ تہا، خرید و فروخت ءِ تہا وتی رویہ ءَ صحیح کو، مطلب دومی ءِ حق ءَ پورا ادا کو۔ وعن ابن عباس رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم لأصحاب الكيل والوزن: إنكم قد وليتم أمرا فيه هلكت الأمم السالفة قبلكم. اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کاروباری مردمانا مخاطب کو، ارشاد فرمائے، ہما کہ کاروبار کنن، تجارت کنن، فرمائنی شمارا یک انچین کارے رستا، اگر شما آئی تا بے احتیاطی کو، ہمیں کاروبار تا دھوکہ کو، فراڈ کو، ریپینت وتی سامانان باو کو، تو بزانے شہ شما و ساری تر امت شمے فراڈ اور دھوکہ وجہ تباہ کنگ بوتگ۔ آوانی سرا ہلاکت آتا، تباہی آتا، اللہ ءِ ناراضگی آتا، شمے کاروبار ءِ تہا دھوکہ و فراڈ ءِ وجہ۔ شمارا ہم چوئے مطلب یک ذمہ داری دئیگ بوتا، اگر شما بے احتیاطی کو ایشی تہا، گڑا بزانت چونکہ ہما عذاب ساری ترے قومانی سرا آتا، آ عذاب شمارا مہ گیرت۔ یعنی کاروبار تہا انسان کہ کن گڑا صحیح کاروبار کنت۔ شی وجہ دھوکہ و فراڈ ای اللہ ءَ دوست ہم نہ بیت۔ وعن ابن مسعود رضي الله تعالى عنه قال: القتل في سبيل الله يكفر الذنوب كلها إلا الأمانة۔ حضرت ابن مسعود فرمائیت، القتل في سبيل الله يكفر الذنوب كلها إلا الأمانة۔ اللہ ءِ راہ ءِ تہا وتی جانا دئے، يكفر الذنوب كلها إلا الأمانة، تمامیں گناہاں معاف کن مگر امانت معاف نہ بیت۔ یک انسانے وتی ساہا دنت، وتی جانا اللہ ءِ بارگاہ، اللہ ءِ راہ ءِ تہا دنت، شہید کنانی وترا، تمامیں گناہ آئی معاف بنت، إلا الأمانة، دومی حق آ معاف نہ بیت۔ سکل اللہ مچ گناہ معاف کن، صغیرہ معاف، کبیرہ معاف، مچ معاف بنت، لیکن امانت، دومی حق کہ آئی گردن ءَ، اے معاف نہ بیت۔ ثم قال يؤتى بالعبد يوم القيامة، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، قیامت ءِ روچ بیت، یک مردمے اللہ ءِ بارگاہ ءَ آرگ بیت انت، وإن قتل في سبيل الله، اگرچہ ہمے مردم اللہ ءِ راہ ءِ تہا شہید کنگ بوتا، اگرچہ ہمے مردم اللہ ءِ راہ ءِ تہا شہید کنگ بوتا، قیامت ءِ روچا آرگ بیت انت۔ فيقال أد أمانتك، فيقول اے رب كيف وقد ذهبت الدنيا۔ ایشرا گوشگ بیت انت، امانت ترا ادا کن۔ ہما حق کہ دومی ءِ تئی گردنا ہمارا ادا کن۔ تو اے اللہ ءِ بارگاہ ءَ عرض کن، اے رب كيف وقد ذهبت الدنيا، دنیا شت ختم بو۔ دنیا شت ختم بو، اے قیامت انت، الہ العالمین، نوں من آرا شہ کجا بیاریں؟ فيقال انطلقوا به إلى الهاوية۔ گوشگ بیت انت، ایشرا جہنم ءِ یک طبقہ، یک کڈے، آئی نام ہاویہ انت، ہما ہاویہ ءِ نیمگا ایشرا برنت۔ فينطلق به إلى الهاوية، ہما ہاویہ ءِ نیمگا ایش برگ بیت انت۔ وتمثل له أمانته كهيئتها يوم دفعت إليه فيراها فيعرفها۔ جہنم ءِ ہما کڈ نے ہاویہ ءِ نیمگا ایشرا کہ برگ بیت انت، ہما امانتی کہ دنیا ءِ تہا آئی خیانت کرتا یا دومی حق آئی گردنا انت، ہمائی ہم مثل اودا پیش کنگ بیت، ایشی دیما آرگ بیت۔ ہمے امانت ءِ ہم شکل انت، ہمیشی دیما آرگ بیت۔ پورا چوکہ ہما امانت ءِ وڑیں انت۔ ہما روچ ءَ کہ ایشرا دئیگ بوتا، ایش گندیت، ہمیشرا درست کنت کہ ہما چیز کہ منا اے دئیگ بوتا۔ فيهوي في أثرها حتى يدركها، روت ہمیشی پدا، ہمے امانت ءِ پدا روت ایشرا زوریت۔ فيحملها على منكبيه حتى إذا نظر ظن أنه خارج زلت عن منكبيه فهو يهوي في أثرها أبد الآبدين۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، امانت کہ درست کنت، ایشی زورگ ءَ روت۔ پدا ایشرا وتی کوپگانی سرا کاری کہ من نوں شمے کھڈا در کائیں۔ کوشش کنت ہمے ٹیما کہ من در آئیں، اے دوارگ ءَ کپیت۔ ہمے امانت ایشی کوپگا چون بی، الا بیت، کپیت، گڑا اے ہمیشہ ہمیشی پدا روان بیت۔ ہمیشہ ہمیشی پدا روان بیت، دست ءَ نہ ایت، ہمیشہ ہمیشی پدا روان۔ یعنی دنیا ءِ تہا، مطلب امانت ءِ تہا خیانت کنگ، قیامت ءِ روچا ایشی باز ٹوئیں عذابے۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، سیکن نماز، اے ہم ایک امانتے۔ ایشرا اگر شما صحیح معنی ادا نہ کو، انچو سمجھ کو شما ایشی تہا ہم خیانت کو۔ نماز وانگ ءِ تہا ہم خیانت کو۔ والوضوء أمانة، وضو ہم یک امانتے۔ اگر ایشرا صحیح ادا نہ کو، اصل ایشی تہا خیانت کو۔ والوزن أمانة، والكيل أمانة۔ وزن کنے دے یکے را، کاروبار تہا تجارت کنے، وزن کنے دے یکے را۔ اے ہم اگر ایشی تہا خیانت کو، اے ہم امانتے۔ ایشی تہا کہ تہ خیانت کو، ہم اللہ ءِ گرفت ءِ تہا کائے۔ والكيل أمانة، کیل کنن دے تجارت ءِ تہا، ایشی تہا کہ تہ خیانت کو، بزانے اے امانت ءِ تہا کہ خیانت کو، ہمے وڑ اللہ ءِ بارگاہ قیامت ءِ روچ ءَ گڑا گرگ ءَ بئے، اللہ ءِ عذاب ءِ شکار ءَ بئے۔ شی وجہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، یعنی کاروباری شخصانا کہ شمارا یک باز ٹوئیں ذمہ داری دئیگ بوتا، خیال کنت شما اے کاروبار ءِ تہا خیانت مکنت، دھوکہ مکنت، فراڈ مکنت، دیمے قوم تباہ شمے وجہ بوتن، چون بی ہما عذاب ءِ شکار شما ببیتن۔ وعن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من حمل علينا السلاح فليس منا، ومن غشنا فليس منا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، کسے ہم مئے نیمگا ہتھیار ءَ را چست کو آ شما نہ انت، کسے ہم مئے نیمگا ہتھیار ءَ را چست کو آ شما نہ انت۔ مطلب ایشی چی انت؟ جھگڑا بیت انت، نزاع چست بیت انت، گڑا آئی ترتیب چی انت؟ آئرا شرعی قوانین مطابق حل کنگ، عدالت ءَ حل کنگ۔ من کونٹے سرا فیصلہ کن، آ جھگڑا ءَ حل کن۔ یعنی نوبت و ٹیم تا توپک و کارچ و تبرے زورگ ءَ باید مہ ایت۔ یعنی ہمے جھگڑا باید ہنچو ختم بی کہ آرا تا قرآن و سنت مطابق حل کنائیں۔ عدالت ذریعہ حل کنائیں، قومی حساب ء حل کنائیں، وت منن آ مسئلہ حل کنائیں۔ اے نہ کہ یعنی جھگڑا تمے جاگہ آ بیت انت، یکے توپکے زوری دومی ء کشیت انت، کارچے زوری دومی ء جنت، خنجرے جنت، تبرے جنت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، تنے جاگہ آگا نوبت آت انت، بزانے گڑا آ شمے گروپا نہ انت۔ آ شما نہ انت کہ تنے جاگہ آت تو آوان سر کو۔ اللہ قانون است، شریعت است، دین است، قرآن است، محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمان است۔ مطلب اے مسئلہ اے وڑ حل بینت کہ بنندگا شریعت مطابق، قرآن مطابق، محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمان مطابق حل بینت۔ دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، من غشنا فلیس منا، کسے دنیا تا دھوکہ کنتے ہم شما نہ انت۔ دھوکہ و فراڈ کنت، آ شما نہ انت۔ مروچی کسے کہ دھوکہ کو، فراڈ کو، دومی ء ریپیں، گڑا گوشنت کہ اے باز چالاکیں مردمے، باز تیزیں مردمے، ماشاءاللہ۔ آ دھوکہ کنگا انت، فراڈ کنگا انت، نو آئی ہمے دھوکہ و فراڈ ء تیزی ء گوشنت، چالاکی ء گوشنت، آئی کمال ء گوشنت۔ بدتر آئرا تا ہمے دھوکہ ء کنگ ء تہا گناہی تعاون کنگ ء، آئی معاون ء، انچو کہ آئرا گناہ رسی مبتلا و رسی۔ شمع وجہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، دھوکہ باز شما نہ انت۔ وعنه أن رسول الله صلى الله عليه وسلم مر على سبلة طعام فأدخل يده فيها فكانت أصابعه بللا فقال: ما هذا يا صاحب الطعام؟ قال: أصابته السماء يا رسول الله. قال: أفلا جعلته فوق الطعام حتى يراه الناس؟ من غشنا فليس منا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک ٹپے یک تاجرے را دیست کہ آ تجارت کنگا انت، گلہ آئی دیما ایر انت۔ گلہ، گلہ ء ڈیر آئی دیما ایر انت۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم وتی دستار چون گلہ ء تہ جت، در کو، جال ء چون اتنت، تر اتنت۔ سربر ء ہشک اتنت، جال ء تر اتنت۔ تو گوشتی، اے پچے وڑا؟ گوشتی، بیا کہ ایشانا آپ لگتا، اور اے آپ لگتا، شی وجہ اے تر انت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، تہ ایشانا پچے برزا ایر نہ کنے، گما اشکیران اوار تشان پچے بہا کنے، اور مردمانا پچے نہ گوشے کہ یہ تر انت، برزے اشک انت۔ اگر کسے، من غشنا فلیس منا، کسے اگر اے وڑ کو دھوکہ ذریعہ وتی چیزا را بہا کو، آ شما نہ انت۔ مطلب آ کہ گراکے، آئرا تو گوشے کہ یہ نقلی نے، یہ اصلی نے، یہ جوانی نے، یہ خرابی نے، اے نہ کہ دروگ ذریعہ وتی چیزا بہا کنائے۔ شی وجہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، اے دھوکہ ء تہا کئیت، فراڈ ء تہا کئیت، دھوکہ باز مردم، فراڈی مردم، شمی جماعت تا اچ نہ انت۔ اور ہما کہ بما اسلحہ چست کنت، آ شما ہم نہ انت۔ اللہ رب العزت ما شمارا صحیح معنی کاروبار کنگ اور دومی حق حقوق زانگ اور ادا کنگ توفیق عطا فرمائے۔